دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے جو میں جناب کنے ڈیلی ویڈیو بݨا تے بھیجیندا، ایویں ہݨ وی بݨیندا کھڑاں تہاݙے محبتیں دے وچ۔ میں تہاݙے وسیب دا شاعر ہاں، غلام مرتضیٰ اݨکھٹ۔ میݙا تحصیل لیاقت پور نال تعلق ہے۔ تے ایویں ہک دا ہک ݙوہڑا جو پہلے جرم ݙسا، پچھے مالک ہئیں، جے مجرم ہاں میکوں معاف نہ کر، تیݙے نال محبتاں کر ٻیٹھاں، ایویں منٹ اچ کھاتے صاف نہ کر۔ تے تیکوں ٹھاہندی نی میݙے غیریں ونڄ، میݙے بارے ڳالھ خلاف نہ کر۔ میݙے پیار دا اݨکھٹ وزن تاں کر، انصاف کوں بے انصاف نہ کر۔ میݙے پیار دا اݨکھٹ وزن تاں کر، انصاف کوں بے انصاف نہ کر۔ جو توں نہ نظریں تیݙے ٻاجھ ولا چودھار اندھارے لڳدن۔ توں نہ نظریں تیݙے ٻاجھ ولا چودھار اندھارے لڳدن۔ جیرھے ݙیکھ تے تیکوں ٹھردے ہن، میکوں چندر ستارے لڳدن۔ تھیندی انج طوفان نظردے ہن، تھیندی انج طوفان نظردے ہن، تیݙے نال کنارے لڳدن۔ میکوں اݨکھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ میکوں اݨکھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ دوستو، دعا فرمیسو، اللہ تہاکوں سلامت رکھے، خوش تے آباد رکھے۔ چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت ثبوت ݙیسو۔ السلام علیکم۔